خبر شامل ڪيون ٿا قاضي احمد مان رپورٽر ربنواز عمراڻي. ناظرين نيشنل پريس ڪلب نوابشاهه جي صدر ۽ سنڌ جرنلسٽ ڪائونسل ضلعي شهيد بينظير آباد جي صدر منظور ٻگهيو قاضي احمد پهچي تعلقه قاضي احمد پريس ڪلب جي سينيئر صحافي فقير اشرف علي انڙ جي ڀائٽي ۽ تعلقه پريس ڪلب قاضي احمد جي خزانچي راجا ساجد انڙ جي ماروٽ ساحل انڙ جي فوتگي تي تعزيت ڪئي. ان موقعي تي سنڌ جرنلسٽ ڪائونسل تعلقه قاضي احمد جي صدر غلام حيدر انڙ، سينيئر صحافي رسول بخش رند، غلام نبي ڀنڀورو ۽ تعلقه پريس ڪلب قاضي احمد جي سينيئر دوستو راشد علي راول، غلام مصطفيٰ چانڊيو، اشفاق احمد راجپوت، راجا ٺاڪر، عنايت بالادي ۽ ٻيا موجود هئا.